نوع مزمور قدس داويت كام معرف حادة كام معرف عصرت حمشته سلام كورستس يوزحلكم سر للإكزابير بيتسب ماينتيب كميك أنهم انقعنا جننا بسلام مزاهم مباركس مستيز أمرو عمخانو مزمور قدس داويت لب أملاخ كنا نبوينا سناي مكتتال مزمور قدس داويت معرف حادة بمخري كفاءات زي كده عم منقد حتى أنكع زي كما عم ملاقز تدما زي تغمده بصيو وقادا بحق الزاوير يحكو سنة حكون ليت المعاتن يستنتنو نسو أوسن وحازماي كم تتخلت بوانو فرعا كم اتهوك وزلاون كم زي رقف أم يقوون كلو زقبرون يسلطلو أتن كفاءات كنا كم زي أيكون النساتهم كم تي نفاس صاريكو زواسدو بننتا يوم سلازي كفاءات بفردي حتى أون أما حوار صاركان أيقومن يوم إكسابير نمنجدي صاركان يفولتو يومو منجدي كفاءات كنا كتتأفئيا مزمور قدس داويت معرف كلتا إكسابير زحاري نقص أهزاب سلمنتا يوم زغرم رموزوتات كن نمنتاي كنتو نجر ززارو نجستات مدري تلعالو مساءتم حاورو أحلقون أبلعلي إكسابيرن أبلعلي مسيحن كمزي إلهم تماخورو نمأسريهم نبتقو نغمداتمون كوانا ندرو يبولو إتي عب سماي زنبر يسحقامو قويتا دما يباجوالومو شعب قطعو يزارو بمعات خعا يهوخم آنكنا عبزيون أفتي قدس انباي نقسي شمكو تأزازتون الناقر اللهو إكزابير بلني نسخا ودئيخا آنا لومي ولدكخا لمنني أنا قاع أهزاب نرستخا وسنات مدرد ما نجزاءاتك كبكاية نسخا قاع ببتري حاتين كتحلوهم كم أقحى مريد ما قطقطقطم إيخا حزون أتم نجستات أستوعلو أتم فرادو مدرؤون تجسسو نكساوير بفرحات تجزئو برعد ما تسيولكم قويتا كي قطعمو نسكاتكمون أمن قد خيت تفوس تكساسو تقبلو قطعو قلتيفو يندد إيومو أو زمعو كلهم بزعانيهم مزمور قدس داويت معراف سلسته كاودو أبسيلم مساعدة ناي داويت مزمور أو قويتا زجنو اللي كندي يوزحو كندي كأيام عواي زلا عالو بسحاسات النفسي أملاك آير حنا كنبلوها أو قويتا نسخا كنا مساكعي إيخا كورين نرأسيون لعل التبلان نسخا إيخا دمسي عاو عبيلينا أو زاوير أو أخو كاو قدس مؤمبوك عاسم عني أنا حرسكو دقسكوون إكزابير دقيفن يومونا أحخو كافتم سخبوني أعلافات هزا أي فرحن إيا أوغويتا تسو أملاقي أرحنني نسخان منغاقا كلهم سألاتي وغيخا أخامو نسنان كفاء سواتو سيرخا أخامو مدحانا إكزابيريو بركة كون أبل عليه الزوخاء إيو مزمور قدس داويت معرف روعة نريك مزمران ببقنان هاي داويت مزمور oo amlaq sadkayk soo inta lagu malisalay bijinqadeewan asfax khallay maxarani oloteewan samcani atum takasoo kaskac maasihum lubqum تخبروا قسكع معاسك إخم كنت نقر اتفتون نحست التدرين إكزابير بصدقو كمستغلسة فلوتو إكزابير ناو دارع يسمعني تقطعوا قناع حاتيات أي تقولوا أما دقسيكم انت لكم دماء بلبكم مرمرو هدؤون بلو مسوعة تسرق يسووا بإكزابير دماء تعامونو نسناي من يزاري إنا زولو بزحات إيوم وغيتا برهان كسكا قبل علينا تفالتا قبل بيت حقواس أحدركا كافر سرنايين وين زيتونون انبزاع بزحة وغيتا نسخة بين خائخة بإمنات التحضرن أمو أهرسن بسلام إدكسن علقو مزمور قدس داويت معرف حمشتا نليك أما زمران بشامبوكو ناي داويت مزمر وغيتا نقالي عدمز نطرعاني يكون أستوهل أو نقسين أملاقين نبقى أزل ألخو أمو نقال أوياتي أدمز وغيتا بقويحات دمسيك تسمع إخا أنجي أو كدمخا أقوم إيا كسبون إيا نسخا خفاءات زيت فوتو أملاق إخا كفو دما مسخا أي حدرن إيو بخون تزمكحو أو كلمي عينخا عينورون نخلهم قوار تعمس على أخا أغويتا حاسة نزارو تدفوهم إكزابير ندم زفسسن نمتاللن إيسيف أنا كنا ببزح محردكا نبيتكا كأت إيا نأخا بمفرح ناب قدست مقدسكا أسجد اللغو أغويتا من تسألاتي بصدقها مرحني من قديون أو كلمخا أنا علي
ኣንደበቶም ሓቂ የለን ልቦም እውን ከንቱ እዩ ጎረሮኦም ከም ክፍኣት መቃብር እዩ ብመልሓሶም እውን ይጥብሩ ወጎይታ ንስኻ ኮንኖም ንሳቶም ኣብቲ ዝኣለምዎ ምኽሪ ይውደቑ ከም በዝሒ በደሎም ኣሳጎጎም ኣብ ልዕሊኻ ዓሚፆም እዮም እሞ ኩሎም ብኣኻ ዝእመኑ ግና ክሕጎሱ እዮም ንዘለኣለም ደስ ክብሎም እዩ ንዓዓቶም እውን ክትሕሉ ኢኻ ኩሎም ንስንካ ዘፍቅርዎ ድማ ብኣኻ ክምክሑ እዮም ወጎይታ ንስኻ ንጻድቕ ተባረኹ ወጎይታ ከም ዋልታ ብመጎስ ከልልካና መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 6 ኔሊቀ መዘምራን ብብገነታት ብሻምናይ ናይ ዳዊት መዝሙር ወጎይታ ብቁጣዕኻ ኣይትቕዘፈኒ ብመዓትካ እውን ኣይትገስጸኒ ወጎይታ ድው እዮሞ መሓረኒ ዕጽምተይ ተሃዊኻን እየንሞ ፈውሰኒ ነፍሰይ እውን የመና ተሃዊኻ እያ ወጎይታ ንስኻኸ ክስካዕ መዓዝ እዩ ወጎይታ ተመለስሞ ንነፍሰይ ኣድሕና ምእንቲ ምሕረትካ ኣድሕነኒ ብሞት ዝዝክረካ የለን ኣብ ሲኦልከ መን እዩ ዘመስግነካ ኣነ ብጭንቀተይ ደኺመ ኣለኹ ኩሉ ለይቲ ዓራተይ ሓጸብኩ ንመንጽፈይ ከዓ ብንውዓተይ ኣርሓስኩ ዓይነይ ካብ ቁጡዕ ንውዓት ዝተልዓለ ተሃወኸት ካብ ኩሎም ጸላእተይ ዝተልዓለ ኣረኩ እግዚኣብሔር ንድምፂ ብኽያተይ ሰሚዕዎ እዩ እሞ ኣቱም ገበርቲ ዓመፅ ኩላኻትኩም ካባይ ረሓቑ እግዚኣብሔር ልመናይ ሰምዐ እግዚአብሔር ንጸሎተይ ከዓ ተቀበለ ኩሎም ጸላእተይ ይሕፈሩን ይዋረዱን ንድሕሪት ይመለሱ ቀልጢፎም እውን ይሕፈሩ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 7 ብዛዕባ ቃል እቲ ብንያማዊ ኩዝ ንእግዚአብሔር ዝዘመሮ ናይ ዳዊት መዝሙር ኦ ኣምላኸይ ብኣኻ ተኣመንኩ ካብ ኩሎም ዝኸቡኒ ኣድሕነኒ ኣናግፈኒ እውን ዘድሕንን ዘናግፍን ኣብ ዘይብሉ ንነፍሰይ ከም ኣንበሳ ከይምንዝዕዋን ከይሰላልዕዋን ወጎይታ ኣምላኸይ ከምዚ ገይረ እንተደኣ ኮይነ ኣብ ኢደይ እውን ዓመፅ እንተተረኺቡ ክፉእ ንዝገበሩኒ ክፉእ መሊሰሎም እንተኮይነ ንጸላእየ እውን ብኾንቱ ገፊዐ እንተኮይነ ጸላእይ ንነፍሰይ የሳጉጓ ይርከባ እውን ንህይወተይ እውን ኣብ ምድሪ ይርገጻ ንኽብረይ እውን ኣብ ሓመድ የዋርዳ ወጎይታ ብመዓትካ ተሰ ኣብ ልዕሊ ተጻረርተይ ብቁጣዓ ተልዓል ኦ ኣምላኸይ ብዝኣዘዝካዮ ስርዓት ንቓሕ ጉባኤ ኣሕዛብ እውን ክኸበካ እዩ ኣብ ልዕሊኣቶም እውን ናብ በሪኽ ተመለስ እግዚኣብሔር ብኣሕዛብ ክፈርድ እዩ ወጎይታ ከም ጽድቀይ ፍረደለይ ከም ልውሃተይ እውን ይኹነለይ ክፉኣት ሓጥኣነ ይጥፋእ ንጻድቃን ግና ኣቕንዖዮም እግዚአብሔር ልብን ኮላሊትን ይምርምር እግዚአብሔር ናይ ጽድቂ ዋልታ እዩ ንሱ ንቑንዓት ልቢ የድሕኖም እዩ ኣምላኽ ናይ ሓቂ ፈራዲ እዩ ሓያልን ተዓጋስን እዩ ኩሉ ሻዕ እውን ኣይቁጣዕን እንተ ዘይመሊስኩም ግና ሰይፉ ይስሕል እንተ ዘይተመሊስኩም ግና ሰይፉ ይስሕል ቀስቱ እውን ገተረ ኣዳለወ እውን ናይ ሞት ኣጽዋር እውን ኣዳለወሉ ፈለጻታት እውን ከም ዝቃጸሉ ገበረ እንዮ ዓማጺ ብዓማጺኡ ተጨነቐ ጉድኣት ጠነሰ ሓጢኣት እውን ወለደ ጉድጓድ ኳዓተ ኣዕምቐውን ናብቲ ዝኳዓተ ጉድጓድ ድማ ይወድቕ ጉድኣቱ ናብ ባዕሉ ይምለስ ዓመፁ እውን ኣብ ናላኡ ትወርድ ንእግዚአብሔር ከም መጠን ጽድቁ ከመስግኖ እየ ንስም ልዕል እግዚአብሔር ከዓ ክዝምር እየ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 8 ንሊቀ መዘምራን ብሻምበቆ ናይ ዳዊት መዝሙር ወጎይታና ስንካ ኣብ ኩሉ ምድሪ የመና ተመስገነ ምስጋናኻ ኣብ ልዕሊ ሰማያት ልዕል ኢሉ እዩ እሞ ብኣፍ ቆልዑን ህፃናትን ምስገና ኣደላኻ ምእንቲ ጸላእትኻ ንጸላእን ንተበቃልን ምእንቲ ክተጥፍእ እዩ ስራሕ ኣጻብዕትኻ ንዝኾኑ ሰማያትን ነቶም ዝፈጠርካዮም ወርሕን ከዋኽብትን ምስረኹ ንስኻ ክትሓስበሱ ሰብ እንታይ እዩ ክትምልከትኻ ወዲ ሰብ እንታይ እዩ ካብ መላእኽቲ ቁሩብ ኣንእስካዮ ብኽብርን ብመስገናን ኣኽሊል ከዓ ከለልካዮ ኣብ ልዕሊ ኩሉ ስራሕ ኣእዳውካ ሸምካዮ ንኩሉ ኣብ ትሕቲ እግሩ ኣግዛእኻሉ ንኩላተን ኣባግዕን ከፍትን ከምኡውን ንእንስሳታት በረኻን ንዕዋፍ ሰማይን ንዓሳታት ባሕርን ንኩሉ እቲ ኣብ መንገዲ ባሕሪ ዝኸይድን ኣግዛእኻሉ ኦ እግዚአብሔር ጎይታና ስንካ ኣብ ኩላ ምድሪ የመና ተመሰገነ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 9 ንሊቀ መዘምራን ብሙትላቤነ ናይ ዳዊት መዝሙር ወጎይታ ብሙሉእ ልበይ ኣመስግነካ ኣለኹ ኩሉ ዝገበርካዮ ተኣምራት እውን ክነግር እየ ብኣኻ ደስ ይብለንን ሕጎስን እየ ኦ ልዑል ንስንካ ክዝምር እየ ጸላእተይ ንድሕሪት ምስ ተመለሱ ሰንከልከል ኢሎም ካብ ቅድምኻ ክጠፍኡ እዮም ፍርደይን በቀለይን ጌርካለ ኢኻ እሞ ሓቂ እናፈረድካ ኣብ ዝፋንካ ተቐመጥካ ንህዛብ ገሰጽካዮም
نخفات كعا أطفأخيهم سمم كعان زلالم دمسس كايو صلاتي بخوينات نحواروت أفو كتماتاتم أفرس كمذكرت أمون بحوارت أفا إكزاوير كنان زلالم ينبر زفانون نفردي أدالو نسونا عالم بسركي فردا نهزابون بقنعنا إيدانيا إكزاوير ندخاتات مسأجي كونهم بكيزة مقر أمون ردعيهم إيو أوغويتا كلهم أتهم سنكا زفلتو بأخايت تأمون نتهم زدلي خاون أيت حارقو من إخامون أتي أبزيان زنبر إكزاوير زمرولو أما أقل هزاب دماغ ورتاتو نقرو أتي دموم زمرامر نسو حاسيو إيومو أويات نديانون أيرسعن إيومو أوغيتا رهره اللي نتي سألاتي زمسو اللي زلو مكراون تمركت كابر برتات موت لعل تبلني كل مسكن أون أب برتات قوالسيون مأنتي كنا جرى بمدحن كون حقوس أهزاب نافتا زخعات وقود ودقو بتي زحاب ومفنتر كع أقرم تتحازة إكزابير قنع بمفراد استفلت أيوم حتى بجوري أداو تتحازة حتى أن نفسي لكم لسو يوم إكزابير زرسعوا كلهم هزاون دخان حوارو أي رساعن يومو تسفاس قماتون زال العالم أي تفئن أو قويتا تسسو أي بتع هزاون أقيد مخا يفردهم أو قويتا فرحات أحضر لهم هزاون سمو خانم يفلطو مزمور قدس داويت معرف عسرته أو قويتا نمنتاي رحيقا قيمخا بجيزة مكراخا سلمنتاي اتخوال بتعويد حاد دخا ينادد بزحاسبوه تنكوت تتحازو حاد بتمنيت نفسه يودس نعمسون يبارخ حادياتنيا نيكزاوير اقطعو كم بسحي قطعون أي مرمران أو إدمو خاء إكزابير يلن كل من قدو زرخاس أيو فرتخا أو إدمو زفارس أيو نخلهم سالاتون يغازهم بلبكوتو أي ناوزن نولد ولدون كفو أي رخابنن يويل أفو مرقمن تبران تنكولن زمالا أيو أو تحت ملحاسو قداءات مكران أيو أو ناي عدتات مدبي تحاوي يسأناتو نصوح بحو مأنتي خقاتل عينتون عبل علي مسكين إن زازارا كم أنبسا أبزع قدر بصور يدبي ندخاون كنتقو يسأناتو ندخاون إنتقو بمساودي أون يسحوا دخا يوارد يقبط أو أتي إيد حيالون يودق نسو بلبو إكزابير رسيعن يفصمو أي كيري أون قصو صورة يول أو أملاخيتس إتكاون لعل تبال ننا ديانون أي ترسعيهم حاتيات الناس اللي من تاين إكزابير أغطعا بلبو أي مرامرن يول يومو رأخايو نسخة كفاءات قطعان تري إخامو بإدكا واقان مخفالون تملكت ردعي دختام إخامو مسكين نوعلو أواخاي معقو قلصم حاتياتنيان كفؤن سبر كمتي زغبرون نايدو هابو دغيمو كم زي بدلون قورو إكزابير نزال عالم كنقس إيو أهزاب دما كام مثري كطفو إيو إكزابير تمنيت ندايانا سمعة إذنوون حاساب لبهم سمعات فردو ندخات من إيو داقي مسوات عم مدري أفهم العلم مال كي داقمو مزمور قدس داويت معرف عسرت حدا نيليك مزامران ناي داويت مزمور أنا أو إكزابير تمع إيوه اللخو سلامنتاي دقا ننفسي كم عيف ناب انباتات براري تبلوه اللخو من غنعات لبي بسور منتي قوم نيو كفاء السواد قستن قتيرم نفلس أمون أمنتك أداليوم اللو نتي نسخة زسرع خايو نساتم أفرسو صادق كأنتاي كبر إكزابير أو قدس مقدسو إي إكزابير زفانو أو سمعيو عينتو ناو دخايت امتا قران بتون ندق سب يمرمرا إكزابير نصادقن نحاتن يمرمر نعم زفتوا قنا ننفسو صلعا مفنطر أبلعلي حاتان يزنب قور حاون دينين أولو نفاسن عدل صوعهم إيو إكزابير صادق إيومو نصدق خاعا يفوتو كنحنا قنا نقوصو تريو مزمور قدس داويت معرف عسر تخلطة نيليك مزمران بشامناي ناي داويت مزمور أوغويتا حياوي تسئينو
ካብ ደቂ ሰብ እውን ምትእምማን ጎዲሉ እዩ እሞ ኣድሕነኒ ንስንሳቶም ኮንቱ ነገር ይናገሩ ብጠባሪ ከንፈርን ብክልተ ልብን ይዛረቡ እግዚአብሔር ነቶም ጠበርቲ ከናፍርን ነታ ዓውይ ነገር እትናገር መልሓስን ክነቕለን እዩ ከናፍርና እውን ናትና እዩ ወይታናኸ መን እዩ እናወሉ ንዝዛረቡ ሰባት ከጥፍኦም እዩ ምእንቲ ግፍዒ ጥቑዓትን ምእንቲ ብኽያት ምስኪናትን ሓዚ ክትስእ እየ ይብል እግዚአብሔር ድሕነት ክገብር እየ ኣብ ልዕሊ እውን ክገልጾ እየ ቃል እግዚአብሔር ንጽቃል እዩ ከምቲ ኣብ ምድሪ ዝተፈተነ 7000 ዝተጻረየ ብሩር እዩ ኦ ጎይታ እግዚአብሔር ንስኻ ሓልወና ካብዛ ትውልድ እዚኣ እውን ንዘለዓለም ኣናግፈና ኣብ ማእኸል ደቂ ሰባት ክፍኣት ልዕል ምስ በለ ዓመፅቲ ኣብ ኩሉ ዝርእዩ ይመላለሱ ኣለዉ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 13 ንሊቀ መዘምራን ናይ ዳዊት መዝሙር ኦ ጎይታ ክስካዕ መዓዝ ኢኻ ፈፂምካ እትርስዕኒ ክስካዕ መዓዝ ከይኻ ገጽካ ካባይ እትኸውል ክሳዕ መዓዝ እየኸ ብነፍሰይ ዝጭነቅ ክስካዕ መዓዝከ እየ ኩሉ ሻዕ ዝሓዝን ጸላእተይከ ክስካዕ መዓዝ እዮም ኣብ ልዕለይ ዝዕበዩ ጸላእተይ ስዒርናዮ ከይብሉ ኦ ኣምላኸይ ተመልከተኒ ስምዐኒ እውን እቶም ዘጨንቁን እውን ብምንዋፀይ ደስ ከይብሎም ናይ ሞት ድቃስ ከይድቅስ ንዒንተይ ኣብርህየን ኣነ ግና ብምሕረትካ እውከል ኣለኹ ልበይ እውን ብምድሓንካ ይሕጎስ ንዝረድአኒ እግዚአብሔር ኣመስግን ኣለኹ ንስም ልዑል እግዚአብሔር እውን እዝምር ኣለኹ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 14 ንሊቀ መዘምራን ናይ ዳዊት መዝሙር ሰነፍ ብልቡ እግዚአብሔር የለን ይብል ብስራሖም ረኸስን ተባላሽውን ሰናይ ዝገብር ሓደ እኳ የለን ንእግዚአብሔር ዝደሊ ለባም ሰብ እንተልዩ ክርኢ ኢሉ እግዚአብሔር ካብ ሰማይ ናብ ደቂ ሰብ ጠመተ ኩላቶም ዓመፁ ሓቢሮም እውን ረኸሱ ሰናይ ዝገብር ሰብ የለን ሓደ እኳ የለን ጎረሮኦም ክፍኣት መቃብር እዩ ብልሳኖም እውን ይሽፍጡ ኣብ ትሕቲ ከናፍሮም ሕንዚ መንደላይ ተመን ኣሎ ኣፎም መርገምን መሪርን ዝተመልአ እዩ ኣእጋሮም ደም ንምፍሳስ ቅልጡፋት እየን ኣብ መንገዶም ሓሳርን ጥፍኣትን ኣሎ ንመንገዲ ሰላም ኣይፈልጥዋን እዮም ኣብ ቅድሚ ኣዒንቶም ፍርሓት እግዚአብሔር የለን እዞም ንህዝበይ ከም እንጀራ ዝበልዑ ኩሎም እቶም ሓጢያት ዝገብሩ ብሓቂ ኣይፈልጡን ድዮም ንእግዚአብሔርን እውን ኣይጽውዑውን ኣብኡ ብዓውይ ፍርሓት የመናፈርሑ እግዚአብሔር ኣብ ትውልዲ ጻድቃን እዩ እሞ ንስካትኩም ንምኽሪ ድኻታት እሕፍርኩም ግና ተስፋኦም እግዚአብሔር እዩ ኣብ ጽዮን ንእስራኤል መድሓኒት መን ይህብ እግዚአብሔር መርኮ ህዝቡ ምስ መለሰ ያዕቆብ ደስ ይብሎ እስራኤል እውን ይሕጎስ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 15 ናይ ዳዊት መዝሙር ኦ ጎይታ ኣብ ድንኳንካ ዝሓድር መን እዩ ኣብቲ ቅዱስ እምባኻ ዝነብርከ መን እዩ እቲ ብቕንዕና ዝመላለስ ጽድቂ ዝገብር ብልቡ እውን ሓቂ ዝዛረብ ብልሳኑ ዘይጥብር ንመሓዝ ክፉእ ዘይገብር ቤተሰብ እውን ዘይጸርፍ ክፉእ ነገር ኣብ ቅድሙ ዝተነዓቐ ነቶም ንእግዚአብሔር ዝፈርሑ ዘኽብር ንብጻይ ምሒሉ ዘይጠልም ገንዘቡ ብርሃ ዘይለቅሕ ኣብ ልዕሊ ንጹህ ጉቦ ዘይቅበል እቲ ከምዚ ዝገብር ንዘለዓለም ኣይህወኸን ኣሚን ዝነጥበን ዝጎደልን ብኣፈት ጓሃን መላእክቲ ይተኣረመለይ ወስብሐት ለእግዚአብሔር ይቕጽል